إلى حضرة نبينا وحبيبنا المصطفى محمد صلى الله عليه وسلم. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وإلى حضرة أبو بكر الصديق عمر الفاروق وعثمان وعلي رضي الله تعالى عنه. وإلى حضرة حمزة القرار وإلى حضرة سعد بن معاذ وإلى حضرة خالد بن وليد وإلى حضرة ذو القرنين وإلى حضرة فاطمة الزهراء وخديجة الكبرى وعائشة الطهرى وأمهات المؤمنين. مرحبا مرحبا مرحبا. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم. وإلى حضرة السيد أحمد جلال الدين البخاري കാട്ടുതറ ഉപ്പാപ്പ وإلى حضرة കാഞ്ഞിരമുറ്റം ഫരീദ് വലിയുള്ളാഹ് وإلى حضرة ورابة ഉപ്പാപ്പ وإلى حضرة فاطمة بيبي وإلى حضرة مرحوم حضرة السيد أحمد جلال الدين البخاري കാട്ടുതറ ഉപ്പാപ്പ وإلى حضرة مرحوم سيد ആറ്റക്കോയ തങ്ങൾ ഉപ്പാപ്പ وإلى حضرة مرحوم سيد മുത്തുകോയ തങ്ങൾ ഉപ്പാപ്പ وإلى حضرة പ്രിയമ്മ സുപ്പൂക്കോയ തങ്ങൾ ഉപ്പാപ്പ وإلى حضرة ബാലവി സയ്യിദ് താറ്റ ബീവി وإلى حضرة ബാലവി സയ്യിദ് കുഞ്ഞ് ബീവി. مرحبا مرحبا. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم. അല്ലാഹുവേ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. പരിശുദ്ധ ഖുർആനിലെ ആദ്യത്തെ സൂറത്തായ സൂറത്തുൽ ഫാത്തിഹയാണ് ഞങ്ങൾ ഓതിയത്. അതിന്റെ ഓരോ ഹർഫിന്റെയും ഓരോ അക്ഷരങ്ങളുടെ പ്രതിഫലം ഞങ്ങൾക്ക് നൽകണേ അല്ലാഹ്. 3 സ്വലാത്ത് നമ്മൾ ചൊല്ലുകയാണ്. ആ സ്വലാത്തിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് നമ്മളെ സങ്കടങ്ങളെല്ലാം മാറ്റിത്തരട്ടെ. നമ്മളെ വീട്ടിലുള്ള ബറക്കത്ത് നൽകട്ടെ. നാളെ മുതൽ നമ്മളെ ജീവിതം നമ്മൾ ആഗ്രഹിച്ചതുപോലെ സന്തോഷത്തോടെ സമാധാനത്തോടെ ജീവിക്കാനുള്ള ഭാഗ്യം അല്ലാഹു നൽകട്ടെ. ഇന്നല്ലാഹ വമലായികതുഹു യുസല്ലൂന അലൻ നബി യാ അയ്യുഹല്ലദീന ആമനൂ സല്ലു അലൈഹി വസല്ലിമു തസ്ലീമാ. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق وعلى آله قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر لك بالحق والهادي. ഒരു സ്വലാത്തും പാടെ നമ്മൾ ചൊല്ലുകയാണ്. ഈ സ്വലാത്തിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് മരിക്കുന്നതിന്റെ മുമ്പ് ഒരു തവണ ദജ്ജാൽ പ്രവേശിക്കാത്ത മദീന, മുശിത്തുള്ളികൾ കഥ പറയാൻ ആഗ്രഹിക്കുന്ന സ്ഥലമാണ് മദീന. 24 മണിക്കൂറും റഹ്മത്തിന്റെ മാലാഖമാർ പറന്നിറങ്ങുന്ന സ്ഥലമാണ് മദീന. ഒരു തവണയെങ്കിലും മദീന കാണാനുള്ള ഭാഗ്യം അല്ലാഹു നമുക്ക് നൽകട്ടെ. അല്ലാഹു നമുക്ക് നൽകട്ടെ. ഇന്നല്ലാഹ വമലായികതുഹു യുസല്ലൂന അലൻ നബി യാ അയ്യുഹല്ലദീന ആമനൂ സല്ലു അലൈഹി വസല്ലിമു തസ്ലീമാ. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق
وعلى آله قدره ومقداره العظيم. الله സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. الحمد لله رب العالمين أنعم علينا بالإيمان وهدانا إلى دين الإسلام حمدا يوافي نعمه ويكافي مزيدا. اللهم اوصل وبلغ مثل ثواب ما كرهناه وما صلينا وما سلمناه هذه هدية واصلة ورحمة نازلة وبركة شاملة مقبولة ومرضية منا إلى حضرة سيدنا وشفيعنا وآخر أيدينا وثمرة فؤادنا مصطفى محمد صلى الله عليه وسلم. اللهم أعطه الوسيلة والفضيلة والدرجة الرفيعة بعثه مقام محمود الذي وعدته وارزقنا شفاعته.